سلام كورات خطاتل تيب زلخم وخينكم نزا فيديو ترقبوا ملوخم سلامكم بزح ترفي بلالي نزا چانالي حدش تزخونكم سابسكرايب بمقبار بيتسو كنو نزا فيديو كعا لايك بمقبار جو مروا لما عنتي حيزلكم زمتاخو نايتين دينو قرقرو مسمار سمينتو بلوكوت واغاتاتي حيزلكم مزيني اخو عبزا حزي ساعات لما عنتي زعرز كوايه كميلو عداقان زبل حيزلكم مزين لخو مالتيو آتي كابعلو أندبتنا سمعهم يعريت لكم نيرة جن كعا موسيقى منامن جاتا سلزنورو كم زدم أي بلا على خجور لكم دليل مالتيو ياو موسيقى ون كوبراي سلزل كأو كعا نصور دم أي جبر الناس لتولو تدم تخن نصور لكم ما أنتي تزاروني بعليك رقمكم مالتيو إذا تريوا لكم تندينو ياو سلسة عينتيو درجة لو بعل عسرته خلته بعل عسرته بعل شمونته النيو مالتيو ازي نشنتيويت تقومو بعل عسرته بعل عسرته بزو حساب نشنتيويت ايو زدقام مالتيو انا بعل عسرته تندينو الحرد اخوينو بعسرته خلته خجمرو لكم بعل عسرته خلته تندينو ناي تركين الحرد اخوينو شحن شمونته مئتن إلو ناي تركي بعل عسرته خاني شحن 300 إسراني لو بعل شمونته زبهال كعا خمزن من دا جلزو تقوم له خاني شمونته 100 إسران إلو مالتي نزحان تفرة مالتيو كم زترئو لكم قرقرو خعا واقع قرقرون يفلالي درج إلو ناي شحن كل 100 تقدماي درجة شحن كل 100 نيو إلو كل أي درجة حبراوي زبهال على قرقرو شحن حادم إتنيلو مالتيو إذا تريو لهم كعا سمينتو بطعم يتقريمه بطعم ينقنسنيو سمينتو مالتيو كساحل تشحن قلن زوت حول جيزي نيرو حزقن سمينتو شحن مانو شحن 160 بزيحنيو مالتيو እና ገዛኽ ተስርሑ ትደልዩ ወይ ከዓ ገንዘብ ዘለኩም ሰባት ስሚንቶ ሀዚ ተገዛእኹም ጽቡቕ እዩ ገዛኽ ተስርሑ ሓሳብ ዘለኩም ሰባት እንድሕር ደኣ ዘይባላሸ ኣብ ዘይባላሸሉ ቦታ ኣቕሚጥኩም ሕዚ ድሓን ሃልየ ስሚንቶ ተገዛእኹም ጽቡቕ ይብለኩም እዚ ትርእይዎ ኣለኹም ሕብራዊ እንትን እዩ ሕብራዊ ቆርቆሮ ማለት እዩ ዝሮ ከምቲ ዝበልኩኹም እዩ ብዙሕ ግዜ እንድዒ ሕብራዊ ቆርቆሮ ግን ምንታይ እዩ ዝጥቀምሉ ይፈልጥል ነው ማዓንቲ የርኤ ብዝኾነ ዝቐዳማይ ደረጃ ቆርቆሮ ግን ኩሉ ሰብ ዝጥቀመሉ ሽሕን 200 እንዮ ለሓደ ማለት እዩ ካልእ ከዓ ታዩ سيراميكنا بولوفون تولوني سوات بزحات اللخمنا سيراميكنا بولوفون أبعد حمص لزي رخوكو أيت أيأكلكم من دومحاتي مالتي مناربات أو زلوا بوتان لحرد أخيدجن كيدا أرسلكم يحد بعلتي مالتي تزيكونو أبعد حمص يلن سلس أنو يخم تخل جزي زولكم منبر زي قدس كوينا ويك عزير أخوينا أيكون كون مالتي كأبسترف جنزت أيأكم نخلو كم زي تريو لهم كم تسألكم يزرخوكو خلو مالتي أنا طيق كاخت قرص جلون بتعمل دي خاطر تشجر جن كعا ناي حطكم كبر نخبل تجديد كا تقرص يعني عليه والتأمين عخاتكم مثل زخنة كتقرص أو زعد الناس بتعمل خاطر تشجر مالتي سو فقدني يخونن تعمل زي تشجرو خان تسكف كا تقرص فقد حتى تجل حد يوم شيء ولخان حد يوم كعف قدني تزخنة له بزخنا جن بخم مخنياتات ينبر حطوتاتكم كله وملسلكم يزم حتى إذا مسمار كعطر يقولكم زي لخيلو فتميتيو ناي يزي زقوي زي يقولوا مالتيو ناي لخيلو فتميتي إذا ترى يقولكم مسمار كعة نخيلو 300 بذا قاعد أمثل قدرة أنيكما بزخنا تي مسمارات مالتيو ناي 200 ننتن نزو تعز بحال نزو موقعي مالتي موقع زي قوي زي يقولوا نخيلو 200 زي قوي زي لو خعة نخيلو 300 إلو مالتيو كاو خعة واقع بلوكوت كعة هذا حزي جزي بلوكوت نحانتي 40 كلتن قرشي ينيو مالتيو ጭንጫ በጣም ይخبار ተባሂሉ ሲሚንቶሲ
ርካሽ እኒኦ ግን ብጭንጫና ብስሚንቶ ስለዚ ስራሕ እቲ ጭንጫ ስለዚ ኸበረ ብልኮት ብጣዕሚ ይኽባር እኒኦ 42 ሓንቲ ማለት እዩ ናይ ጭንጫ ናይ ሆፃ ዋጋ ከዓ ኣብ ቀጻሊ ከምፀልኩም እየ ምናልባት ከምኡ ተሓትኑ ሰባት ስለ ዘለኹም ይቅርታ ስለ ዘይረኸብኩየ ካልእ ከዓ ታዩ ቀለም ናይ ዝገዛ ማለት እዩ እሱ ከዓ ቀለም ከምዚ ናተይ ዝረአኹምዎ ናይ መንደቕ ዝብጫ መሳለ ከለር ኮሚታት ዓይነት ቀለም 850 ላታ ዕቢ ዝበለት ዓባይ ትበሃል እዚ ማነው እንታይ ዝበሃል ዙ ንእስ ልበለ ካብኡ ከዓነ 400 ቅርሺ ኣለዎ ማለት እዩ እዚ ዝረአኹምዎ ናይ እግራ እግሪ ቀለም ከዓ ኣብዚ ናተይ ናይ እግራ እግሪ ዘሎ ቀለም ንሱ ከዓ 300 እዩ ኢሎምዎ ማለት እዩ እና ናይ ሎማዓንቲ ዝነበረ ዕዳጋ ነዚ ይመስል ምናልባት ካልእ ትደልይዎ ሕቶ እንድሕር ደኣ ሃልዩ ኣብ ኮሜንት ተጽሒፍኩምለይ ክምልሰልኩም ይኽእል እየ ብዝረኸብክዎ ማለት እዩ ተረኺበ ተዘይኮይኑ ኣብ ሰዓቱ ኩሉ ክሳዕ ዝምልሰልኩም ብዓቕሊ ተጸቦይኒ ይኽብለኩም ዝደሊ ዞምሓተይ ካብኡ ከዓ ሕዚ እንትን ጽባሕ ወይ ድሕሪ ጽባሕ ዝለቀልኩም ቪድዮ ብፍላይ ንዓዲ ዓረብ ዘለኹም ኣሕዋተይ ሕዚ ኤምባሲ ንድሕሪት ንዓዶም ክመፁ ዝደልዩ ሰባት እዚ ኣገልግሎት ክህቡ መፅኦም ነይሮምና ምናልባት ኣነ ዝተምሃርክዎ ኣነ ዝኸሰርክዎ ወይ ከዓ ኣብ ሓደ ሰባት ናኸሰርዎ ዝነበሩ ነገራት ንኽጥንቀቕሉ ዝኣክል ቪድዮ ክሰርሐልኩም እየና ክትሓትዎ ትደልዩ ነገር እንድሕር ደኣ ሃልዩ ዓድኹም ክትመፁ ደሊኹም እሲ እንታይ የድልየና ወይ ከዓ ኣሉ በቃ ዝተፈላለዩ ሕቶታት ክህልወኩም ይኽእል እዩ ኣብ ኮሜንት ጽሓፉለይ ክምልሰልኩም እየ ኣለኽን ብውሽጢ ተሓታኒ ኣሕዋተይ ኣለኽን ብጣዕሚ ይቅርታ በዚ ኣጋጣሚ ስለዘይመለስኩልክን ካብኡ ከዓ ስለትጋግያኒ ገለስ ብዙሓት ስለተፅሕፋለይ ብኢሞ በተለይ ብጣዕሚ እየ ዝችገር ንምምላስ ግን ከምዚ ንብዙሓት እውን መምሃሪ ምእንታይ ክኸውን ብቪድዮ ክሰርሐልኩም እየና ዓዲ ቅድሚ ምምጻእኹም እንታይ የድሊ ንዝብል ኩሉ ነገር ካፍቲ ናተይ ተመክሮ ካፍቲ ኣነ ዝሓለፍክዎ ከካፍለኩም እየ ማለት እዩ ብፍላይ ከዓ ባስማ በሲምክን ኣብዚ ኣየርፖርት ዘጋጥም ነገራት ኣብ ኣዲስ ኣበባ ይኹን ኣብ ገና ስዑድ ከይወፅኻ ዝኹን ዘጋጥም ነገራት ኩሉ ከካፍለክን እየ ካብኡ ከዓ ካልእ ተሓትኡ ትደልያ ሕቶ እንድሕር ደኣ ሃልዩ ሕቶቱ ፀሓፉ የኽብለኩም ዝደሊ ዞምሓተይ ምናልባት ግን ዘይረአኽዎ ኮሜንታት ዝሓተትኩምኒ ሕቶታት እንድሕር ደኣ ሃልዩ እውን ብዘጋጣሚ ቅርታ ክጥይቐኩም ይደሊ ዝኸኣልክዎ መጠን ግን ሕቶታትኩም ኩሉ ንምምላስ ከመኩር እየ ናይ ሎማዓንቲ ዝነበረና ቪድዮ ነዚ ይመስል ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ከዓ ኣይትረስዑ 10,000 ቀሪበ ኣለኹ ኣብ ዝቐረባ መዓልቲ ከም ትእትውኒ ኣይጠራጠርን ነቲ ፅሕፉለይ ኮሜንት ከዓ ብልቢ እየ ዘመስግን ሰላምኩም ብዙሕ ትርፍ ይበለለይ ሰሰናይ ንዓኹም